دلگوش، اے تامر گوں کسی زند ءَ سیادی نہ کنت، بس یک ہیالی کسہ یے۔ منی نام بابو اِنت۔ مرچی من وتی میتگ ءَ یل کنگ ءَ آں۔ من وتی زند ءَ شریں کار ہچ نہ کتہ۔ ہر کس چہ وت ناراض کتہ۔ بازینے دل آراز کتہ۔ و بلے منی دست ءَ یک انچیں شری یے بیت کہ کس ءَ وتی گمان ءَ ہم نیارتگ۔ انچو گوشاں کہ براتانی واستا مردم ہرچ وڑیں مسئلہاں نیست و نابود کن، بلے منی چونیں مسئلہ یے کہ من وتی براتی نیست و نابود کو؟ من پرچا وتی میتگ ءَ یل کنگ ءَ آیاں؟ چے ردی منی دست ءَ بیتہ و چے شری من کتہ کہ آئی ءِ سبب ءَ مرچی من چہ وتی میتگ ءَ دور روگ ءَ آیاں؟ بیا رویں چاریں پشت ءَ کہ منی گوما چے گلتی بیتہ و چے ردی من کتہ و چے شری من کتہ۔ بچا بابو، تو کجا بوتگ ئے ٹیما؟ من لالا بچکانی کرا بوتگاں۔ واجل بچکانی کرا روئے گڑا محلہ بیا۔ من لالا محلہ مو کاں بازارا چیز میزے گئے، اے واسطہ کم دیر بو۔ تئی وجہ سے ما ہم لیٹ بوتگاں، منا روگی کاریا۔ دریگا محلہ لالا، کے بچا؟ تئی وجہ سے من لیٹ بوتگاں مرچی، آئندہ چو مکن۔ انشاءاللہ لالا، انشاءاللہ۔ شر، من ترا یک جستے کناں۔ بلے۔ تو ناکو دلو لوگا شتے؟ اشتی بابو را دے۔ ما نہ شتاں۔ تئی کاراں بچار، آ بیچارگ اتکگا، اشتی منی بچک ادا نی، منا بابو را دے، منا کارے استی بابو واسطہ۔ تو یک کارے پہ شری نہ کنے، بار بار من ترا بسمجھائیناں۔ من گوں راہ لالا، بلے من بے ہیال بوتاں، نہ شتاں۔ او ہیالی مردے۔ شریں، برو فریج ءَ چہ آپے بیار من بدے۔ پہ گلاسے بیار من۔ بلے۔ چونش لالا شمئے کار گڑا؟ کار الحمدللہ، اللہ پاک ءِ احسان اِنت۔ شر چلگا اِنت۔ آپ۔ تو چونکا؟ بابو، ترا چو معلوم اِنت، منی کار سک باز اَنت۔ او من تئی کرتوتاں گندگا آں، منا ہچ شر نہ لگگا ایں۔ لالا پریشان مبو، ما لوگ ءَ سنبھالاں، تو برو پہ سلامتی بیا، بلے کوشش بکن مالا تر بیا شتریں۔ شر شر با، منا ہمے امید انت کہ تئی شری منی چمانی روشنے، وہدے تو شر بئے، منا مردم گوشن کہ بابو جان شریں۔ بالکل۔ بلے تو خرابیں راہے ءَ روگا بئے، گڑا ترا گندگ نہ گوشن، گندگ منا گوشن، گوشی مستریں براتا خراب کتا۔ بالکل۔ شر با انشاءاللہ، پریشان مبو۔ شر گڑا واجل جان من درکاں رواں، اچھا۔ بلے لوگی خیال بکن، شر گڑا۔ اچھا۔ بس ماشاءاللہ بھائی، مرچی مئے بایو ختم بیتا۔ یار بایو وشیں پیپرے ہو۔ ہاں تو بابو یار، آ جگر تو کجا ئے؟ ما دا بچک انتظار کنگا ایں۔ ما کشمیر۔ چاہ مچ جگر، چاہ ورگو۔ بابو، حالا مدے تو کار مرچا کجا ئے؟ اے وجہ کہتے مرچا ما بہ نہ کن۔ اے یار چشیں گپے نہ انت۔ بلے حالا مدے مرچی، مرچی وارے نے چاہ اشکمنے پر نبی یار۔ چی وارے؟ ارے نانے چیزے وارے نے۔ نان، ارے وارے۔ پدا منا حال رست کہ اے کار ءِ توکا منی لالا ءِ دست ہم مان، گڑا ما لاچار بیتاں۔ اے درائیں زندگی ءِ وہد ءُ پاس چارگی، اے درائیں زندگی ءِ وہد ءُ پاس چارگی، ابیتکیا گوں دل ءِ روکیں آس چارگی ایں۔ ابیتکیا گوں دل ءِ روکیں آس چارگی ایں۔ بدل نہ بیت منی زندگی ہما رنگیں۔ بدل نہ بیت منی زندگی ہما رنگیں۔ ترا محبت ہنگا کساس چارگی، ترا محبت ہنگا کساس چارگی، ابیتکیا گوں دل ءِ روکیں آس چارگی ایں۔ من سر جنان وتی گاری ءِ چونیں کشکاں۔ حالا سہی ءَ کہ بابو ہم منی کرتوتاں معلوم ایں، گڑا آئی ءَ منا دزگیر۔ بچکاں، مال شمارا من داتا، شما رسینتا؟ جی ہو۔ جی واجہ۔ صحیح سلامتی رسینتا؟ جی واجہ۔ مال صحیح سلامتی رسینتا؟ ہاں ابا، وش سلامتی رسینتا۔ گڑا پولیس ولیس خطرہ مطرہ نہ بیتا؟ اناں ابا۔ واجہ مرچی شرابے بوتیں چون وش ءَ۔ چونا واجہ شوکت راست گوشی، شراب موڑے۔ بس کنے، شمئے دل شراب و کباب ایں۔ شرنگ ءَ مرچی پولیس ءَ مال نہ گتا۔ ہلو۔ السلام علیکم۔ السلام۔ ٹھیک چال ہے، جوڑ وشے، برابر، کبھی خوش ہے؟ بلو واجہ۔ شکر ہیں، تو حال کا؟ شکر ہیں، خیر ہے۔ سنگت بندے۔ آسان سے ملنا کیا کرو، وہاں پہ۔ او واجہ کیا بول سننا۔ گولڈ سگریٹ بدے گوں۔ واجہ پاکٹی بھی ٹالے بھی۔ پاکٹی بھی۔ باکسے بدے گوں۔ لیٹری تو دے سیٹ صاحب۔ جو واجہ۔ ٹھیک ہے۔ سیٹھ، تو بشام چکا بابو ءَ زانے؟ او واجہ، من زانانے، ترا کارے ہستیں پہ ایشی واسطہ؟ دکان ءَ تئی نیتکا؟ زی یار، ما دی بیگا ٹیم با سائیکل کی گونتے کلنڈے گوزگایا۔ منا سلامی ہم داتے۔ ہاں۔ گوست شو ادا چے۔ منا کاری سی واسطہ ہستیں۔ اچھا، گڑا ادا نیتکا، من دی گوزگایا زی۔ شرے، شرے، شرے۔ چیز نزاناں، من ہچ گناہ نیست۔ من پچ کنے۔ منا گوں آ چیزا ہچ واسطہ نہیں۔ من ہچ گناہ میار نہیں۔ من پچ کنے، من شمارا نزاناں۔ من گوں شیخ۔ چی گوشے؟ مرچی من زندگ باں یا بابو، بلکے دوئینان توکا یکے او مرگی ایں، بلکے۔ لالا، لالا۔ بیا بابو بیا، من زانتا تو کائے۔ لالا، منا درستیں حالتی معلوم آں۔ او من ترا ساری ہم گوشتا، انی ہم گوشگا آں۔ اے شریں کار نہ تو کنگا ئے۔ چو مکن، شر نہیں۔ تو مرچی رستگ و لائق بوتگے نا، ہمے شر ہرابے توکا۔ لالا، منا گوں دنیا ہچ واسطہ نہیں۔ من گوشاں تو شر ببے۔ دنیا وتی قبرا وپسے، تو وتی قبرا وپسے۔ دنیا کنگی ترا چو کنگی نہیں لالا۔ انگا ہم وقت ہستی۔ ترا شر کن۔ بابو، بابو، نا کہ من تی دنیا کرا ترسی، نا کہ تئی۔ ترا ہرچ زامی جنگی، برو۔ لالا کہ تو چو گوشگا گڑا مجبور تی سر دست چست بکناں۔ تو ہرچی کنے من تیاراں۔ لالا من ترا نیلاں۔ اڑے گونڈل درا۔ بابو، تو گیشی کنگا ئے۔ لالا من مجبور مکن کہ ترا من بجناں۔ تو ہچ کت نہ کنے۔ درا منی راہ چے۔ ترا گوشاں برو نا۔ دادو، من مجبور مکن، من ترا پیسرا گوشگا۔ بابو۔ بابو، تو بیال کہ من تو مستریں براتاں۔ لالا، من ہچ وڑ بیال نہ آں، بلے تو بیال کہ تو یک انسانے ئے۔ منی مستریں براتا چہ رند من دنیا ءِ وشیاں چہ تئی وشیاں چہ گیشتر دوست داراں۔ اگہ منی برات ہزار کئے، بلے گریبیں معصومیں گونڈو دنیا ءَ ہچ وڑ دل پیداک نہ بیت۔ منا مجبور ہے کہ من ترا بکشاں، تاکہ تو وتی گناہ قبول نہ کنے، ترا سرکار ءِ حوالہ نہ کنے، او گناہ ءَ چہ وتی معافی نہ لوٹے منی کرا۔ بابو، ما ہچ وڑا سرپد نہ باں۔ ما ہچ وڑا سرپد نہ باں۔ لالا، سرپد بو۔ ما ہچ وڑا سرپد نہ باں۔